وصل صوتك. السيدات والسادة، باسم أعضاء نادي روتري تونس الخليج أرحب بكم جميعا وأشكركم على الحضور والمساهمة في هذه الندوة الصحفية التي ننظمها للتعريف بالتظاهرة الرياضية التي نزمع تنظيمها يوم الأحد 18 ماي 2014 في البحيرة، واللي أطلقنا عليها اسم دراجات للجميع بايك فور أول. هذه التظاهرة تهدف بالأساس لجمع التمويلات اللازمة لدعم برنامج نادي روتري تونس الخليج لمشروع احنا بدينا فيه من السنة اللي فاتت اسمه 1000 كرسي وكرسي متحرك للقاصرين عن الحركة العضوية. نتمنى أن تصل الفكرة للحضور من خلال المجموعة اللي معاي، راح يعطوكم فكرة كاملة عليها، وخاصة للسادة الصحفيين لكي يتم نشر المعطيات حول هذه التظاهرة والمساهمة في إنجاحها. فيلو بور توس كما قال روحي توا هو برنامج نتاع سباق رياضة، سباق دراجات، واليوم شفتوا ديجا البساك الموجودة هذوما بسكليتات راهم داروا وحوصوا وجاوا ومشاوا لبعيد ورجعوا من بعيد، ولذا حبينا نورونتر دون الكادر نتاع البرنامج نتاعنا ونتاع الفكرة هذه نتاع فيلو بور توس. اليوم هو لونسمون، هو بداية البرنامج، لأنه البرنامج هذايا مش نحبوا نعملوه السنة فيلو بور توس 2014 وبعد نرتاحوا، لا، نحبوا نعملوا 2014، نحبوا نعملوا 2015، نحبوا إذا الحاضرين تعبوا إن شاء الله اللي جايين واللي باش يوصلوا باش يكملوا على البرنامج هذايا ونواصلوا فيه. لذا البرنامج نتاعنا احنا انه نكونوا سعداء انه نعملوا الانطلاقه مع بعضنا، لان هي ولاده، هي بدايه نتاع برنامج. دونك ان شاء الله لا كومبيتيسيون باش تكون نهار 18 ماي على الساعه 8:30، دونك راسومبلومون 8:30 ان شاء الله الناس يكونوا موجودين باش يقع لو ديبار مع 9:30. دونك هذه البقعه وين لو، دونك قدام ميامي لاك 1 لو ديبار لاريفي باش يكونوا في البلاصه في لاك 1. شكون نجم يشارك؟ سي توت بيرسون معناتها اماتور ولا بروفيسيونيل ولا معناتها اي حد مغروم ولا يحب يشارك اللي عمره اقل من 14 سنه. اكثر يسموه اللي اقل من 14 كلمونا الحق اتصلوا بينا قالوا لنا برشا يحبوا يجيبوا معهم ولادهم pour des raisons de sécurité pour les معناتها حكينا برشا مع جماعه التنظيم اللي باش نحكي عليهم من بعد. قلنا الحق ماذا بينا اون اسيور لا سيكوريتي قبل كل شيء، دونك ابارتير من 14 سنه باش تكون المشاركه. شنو يلزم كل واحد يجيب بسكليته ومعاه الكاسك اوبليغاتوار كيف على الصحه على السلامه تاع المشاركين. الكاسك اوبليغاتوار. فما عباد تسالوا باش تسالونا بعد يمكن لي جورناليست كيفاش اللي ما عندوش بسكليت. حاولنا نحطوا دي لوور العباد اللي تكري بسكليتات، فما حسب التقريب 70 بسكليت نجموا معناتها توا من غير ما نعملوا كيما نقولوا لا كومباني دو كوميونيكاسيون تاعنا، واللي عنده شكون يعرف دي لوور وحتى بخيالنا اللي قاعدين من نوادي مدى الدراجات قاعدين يعاونوا فينا باش نحاولوا اللي حتى ما يعرفش بسكل قبل ولا يحب يشارك اول مره ينجم يشارك. هذا هو الباركور. ما عرفتش كان واضح ولا لا. لو ديبار تبدا من الكورنيش نتاع الميامي باش نخرجوا وين توب هابينيس وندخلوا مع البولينك باش نكملوا طول. فما بقعه مسكره هي توا ولا باش يحلوا لنا السولات معناتها بالطبيعه نسقنا مع السولات معناتها البلديه وكل شيء. فما اون بتيت بيست باش تتحل باش يكون لو سيركوي على البيست نتاع اللاك بالضبط. اش معناتها مش على الكياس، باش يكون يمشي في تي تي ويمشي زاد لي فيلو دروت. في تي تي كيما ترى فيها هنا على اليسار وفيلو دروت اللي هنا على اليمين. فوالا دونك ثم عملت 1 2 3 4. الباركور تلقاوه على الموقع الويب من بعد فيلو.ان. فوالا ما نطولش عليكم. دونك لي كومبيتيسيون فما اول بدينا بالمراه بالطبيعه باش نكرموا المراه، وكما قال معناتها سلاح قبيله معنا ميس تونيزي باش نحاولوا بالكش باش تشارك معنا في الكومبيتيسيون. فما قاعدين نتناقشوا معاها. عرفتينا فما باش نعملوا 2 تور 25 كيلومتر. داكور بور لي فيتيرون 40 كيلومتر. à partir de 40 ans les vétérans c'est 2 tours 25 كيلومتر. نعطيكم معلومه زاد قالوا لي البارح اللي جاتنا اون انسكريبسيون نتاع واحد عمره 67 سنه على الموقع.
سي سوبر معناتها وزاد ما نعرفش تو سي جلال حكى عليها من بعد فيلو بورتوس قالوا باش تحبوا نعطيو جائزه لثلاثه اكبر واحد شارك في المسابقه. احنا في اطار لجنه العمل نتاعنا لكوميسيون اكسيون عندنا برنامج اللي هو ديما متواصل معناتها تدعيم الشؤون يعني المدرسيه الصحيه الاجتماعيه والمساهمه ايضا في اعمال يعني التكوين والتدريس، يعني المساهمه اللي ناخذوا بعض الطلبه اللي ندعموهم معناتها بمنح مدرسيه. في خلال العمل هذا نتاعنا وزرنا يعني عده مناطق لتدعيمهم معناتها ببعض المواد الغذائيه وبعض الحاجات هذه، فارتأينا انه اللي تعطيه ديما يوفى، حبينا نعملوا احنا حاجه اللي تكون مستمره في الوقت وعندها فايده. البرنامج اللي عملناه احنا واعتزمنا انه نوزعوا 1100 كرسي متحرك للناس اللي مستحقين يعني معوزين واللي هم في حاجه للكرسي هذه. احنا كيفاش جات الفكره هذه؟ نسقنا مع وزاره الشؤون الاجتماعيه وجمعيه نجيم، يعني جمعيه اللي هي لاهيه بالقاصرين عن الحركه العضويه، ونلقاو معناتها طلبات اللي هي موفقه الناس اللي مستحقين وقاصرين عن الحركه العضويه، يعني عدد كبير برشا، نقول تقريبا احنا حسبناهم في 5000 تقريبا 5000 كرسي متحرك. 5000 بطبيعه الحال برشا، اذا كان مش وحدنا مش نعملوه، قلنا لا نعملوا العمل هذيا الاكسيون هذيا مع على بالتدريج، وعملنا وصلنا وزعنا تقريبا 200 كرسي في مختلف جهات الجمهوريه من الشمال للجنوب للوسط الى اخره، واحنا العمل هذا قاعد ان شاء الله متواصل. Je suis très très contente et très fière de faire partie de cette première opération de grande envergure. J'espère que ce sera avec Hajr al-Assas. Inch'Allah, on aura vraiment beaucoup d'initiatives de ce genre. Il faut montrer que la Tunisie bouge. Et que ce soit avec un moteur, comme on fait, comme notre sport, Arilène et moi, ou même en pédalant, on bouge. Et moi, je voudrais, à part féliciter tous ceux qui ont contribué donc, à l'organisation de cet événement, vous dire que je participe à cet événement justement à un triple titre. D'abord, c'est un événement sportif. Et je suis sportive, et ce depuis toujours. Je suis passée par le vélo, le basket, le tennis, là je suis au sport mécanique, mais j'ai fait pratiquement tous les sports. Parce que j'ai envie d'y être et j'ai envie d'arriver. Les 15 km au 25. Donc je ne sais pas si en une semaine je vais essayer d'avoir assez de souffle pour ça. Mais ça va, on fait des sports d'endurance, Hélène et moi, donc j'espère qu'on sera aussi endurant. Le deuxième titre, c'est humanitaire. Et moi, je suis très très sensible, et ce depuis des années, à tout ce qui est humanitaire. On n'est pas conscient de ce qu'on a que quand on l'a perdu. Et c'est très très important, et je peux vous dire que le troisième titre est très relié au deuxième. C'est que moi, j'ai failli finir dans une chaise roulante il y a quelques années. J'ai fait un accident très grave. Au cours d'un rallye, et je suis restée pendant des mois plâtrée, hospitalisée, Hélène, pour vous dire que c'était pas une mince affaire, c'était très très difficile, surtout pour quelqu'un qui est très sportif et qui a toujours eu un minimum de 2 heures de sport par jour. Et c'était très dur. Ça m'a coûté très cher sur le plan physique, sur le plan moral. Quand je voyais ces chaises roulantes, je me disais, si un jour je suis dans une chaise roulante, je crois que je ferai quelque chose que le bon Dieu ne veut pas, je crois que je me tuerai. Et c'est très difficile, quand je vois aujourd'hui les gens en chaise roulante, d'imaginer que ces gens-là marchaient comme nous, et qu'ils ont subi un accident, voilà, qu'ils ont subi quelque chose, et aujourd'hui ils ne peuvent plus le faire. Et donc je me fie à votre
bonne volonté et à votre côté humain pour essayer autour de vous de parler de cet événement et essayer de faire en sorte pour qu'il y ait des gens qui ont quand même beaucoup de cœur pour ramener le maximum comment dirais-je, de dons pour que cet événement ne soit pas juste un événement sportif, mais un événement humanitaire. Depuis toujours, et je persiste à croire que c'est très très important. Donc, donnez, le bon Dieu vous donnera. Merci beaucoup et encore une fois, merci de m'avoir permis d'être avec vous.